خىتاينىڭ يۇقۇم قارشى تۇرۇش سىياسىتىدە داۋالغۇش پەيدا بولۇۋاتقان بولۇپ، 20 يېڭى يۇقۇملىنىشقا قارشى تۇرۇش تەدبىرلىرى كونترول قىلىشنى بوشاشتۇرۇشنى پىلانلىغان بولسىمۇ، خىتاي ۋىرۇسى يۇقۇم ئەھۋالى نۇرغۇن جايلاردا قايتىدىن كۈچىيىپ، كونترول قىلىش يەنە بىر قەدەم كۈچەيمەكتە. خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا خەلقنى ئاتالمىش كارانتىنا نامىدا ئۆيلىرىگە ۋە كوللېكتىپ كۆزىتىش مەركەزلىرىگە قاماپ قويغىنىغا 100 كۈندىن ئاشتى. يېقىندا ئوتتۇرىغا چىققان قىسقا ۋىدېئو كۆرۈنۈشلىرى ئاتالمىش كوللېكتىپ كۆزىتىش مەركەزلىرى نامىدىكى قاماقخانىلارنىڭ ھەقىقىي ئەپتى-بەشىرىسىنى ئاشكارىلاپ بەردى. بىر ۋىدېئودا بىر ئۇيغۇر ئايال بىر كوللېكتىپ كارانتىن مەركىزىدىكى ناچار مۇھىتنى تونۇشتۇرغان. كارانتىنا نامىدىكى بۇ مەركەزلەردە ئەمەلىيەتتە ھېچقانداق كارانتىن تەدبىرلىرى يولغا قويۇلمىغان بولۇپ، تازىلىقمۇ ئىنتايىن ناچار ئىكەن. ئۇ ئايال، «بۇ يەر كارانتىن مەركىزىمۇ ياكى بىر يىغىۋېلىش مەركىزىمۇ؟» دەپ سوئال قويغان. يىلدا بىر قېتىم ئۆتكۈزۈلىدىغان خەلقئارادىكى نوپۇزلۇق بىخەتەرلىك يىغىنلىرىدىن بىرى بولغان خالىفاكس خەلقئارا بىخەتەرلىك مۇنبىرى 18-نويابىر باشلانغان بولۇپ، يىغىندا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى دولقۇن ئەيسا سۆز قىلغان. ئۇ سۆزىدە خىتاينىڭ ئۇيغۇرلارغا يۈرگۈزگەن ئىرقىي قىرغىنچىلىقىغا ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايىتىگە 6 يىل بولاي دېگەن. شۇنداقلا 3 مىليوندىن ئارتۇق ئۇيغۇر ھازىرمۇ جازا لاگېرلىرىغا قامالغان بولسىمۇ، لېكىن خەلقئارا جەمئىيەتنىڭ بۇ جىنايەتنى جاۋابكارلىققا تارتىشتا ھېچقانداق ھەرىكەت قىلمىغانلىقىنى تەنقىد قىلغان. بۇ بىر ئۇيغۇرنىڭ خالىفاكس خەلقئارا بىخەتەرلىك مۇنبىرىنىڭ يىغىنىغا تۇنجى قېتىم قاتنىشىشى بولۇپلا قالماي، بەلكى يەنە ئۈچ نەپەر ئۇيغۇر ۋەكىلىنىڭ بىرلا ۋاقىتتا بۇ يىغىنغا قاتنىشىشى، نۇتۇق سۆزلىشى، شۇنداقلا بىر ئۇيغۇرنىڭ تۇنجى قېتىم چەت ئەل دۆلەتلىرىنىڭ پىرېزىدېنتى ۋە دۆلەت مۇداپىئە مىنىستىرى بىلەن بىر سەھنىدە سۆز قىلىشى ھېسابلىنىدۇ. كانادانىڭ نوۋا سكوتىيە ئۆلكىسىدىكى خالىفاكس شەھىرىدە باشلانغان بۇ يىغىندا دولقۇن ئەيسا كانادا دۆلەت مۇداپىئە مىنىستىرى ئانىتا ئاناند، ئېستونىيە پىرېزىدېنتى ئالار كارىس، ئامېرىكا كېڭەش پالاتا ئەزاسى جېين شېھىنلارنىڭ قاتارىدا يىغىن سەھنىسىدىن ئورۇن ئالغان. ئۇ سوئال-جاۋاب شەكلىدە ئۆتكۈزۈلگەن كانادالىق سىياسەت مۇتەخەسسىسى جېنىس ستېيننىڭ رىياسەتچىلىكىدىكى بۇ يىغىندا دۇنيانىڭ پەقەت ئۇكرائىنا ئۇرۇشى ۋە خىتاي ۋىرۇسى سەۋەبلىكلا مۈشكۈل بىر ۋەزىيەتكە دۇچ كەلمەيۋاتقانلىقى، بەلكى خىتاينىڭ سەۋەبىدىن كىلىمات ئۆزگىرىشى ۋە ئىستىبداتلىقنىڭ باشقا دۆلەتلەرگە تارقىتىشىغىمۇ دۇچ كېلىۋاتقانلىقىنى بىلدۈرگەن. 2017-يىلدىن بېرى 3 مىليوندىن ئارتۇق ئۇيغۇر ۋە باشقا تۈركىي خەلقلەر جازا لاگېرلىرىدا يېتىۋاتقان بولسىمۇ، ئەمما دۇنيانىڭ بۇنىڭغا سۈكۈت قىلىۋاتقانلىقىنى ئەيىبلىگەن. دولقۇن ئەيسانىڭ كۆرسىتىشىچە، گەرچە خەلقئارادا خىتاينىڭ قىرغىنچىلىقىغا قارىتا چۇقانلار كۆتۈرۈلگەن بولسىمۇ، بىراق قىرغىنچىلىقنى توختىتىش ئۈچۈن نوقۇل سۆزلەپ قويۇش كۇپايە قىلمايدىغانلىقىنى، نۆۋەتتە خىتاينىڭ باشقا دۆلەتلەرگە ئىستىبداتلىقنى ئېكسپورت قىلىۋاتقانلىقىنى، خىتايغا قوشنا دۆلەتلەرنىڭ ھېچبىرىنىڭ بىخەتەر ئەمەسلىكىنى بىلدۈردى. چەت ئەل تاراتقۇلىرىنىڭ ئاشكارىلىشىچە، خىتاي ھۆكۈمىتى نۇرغۇن جايلاردا ئالدامچىلىق ئۇسۇللىرىنى قوللىنىپ، ئۆي مۈلۈك سودىسىنى جانلاندۇرۇشقا ھىيلە ئىشلىتىپ، ئۆزلىرى ساتقان يەرلەرنى كۆپلەپ سېتىۋېلىش ئۈچۈن يېڭى شىركەتلەرنى ۋاقىتتا قۇرۇپ چىققان ئىكەن. دوكلاتتا مۇنداق دەپ كۆرسىتىلگەن: بۇ يىل خىتايدىكى 22 شەھەردىكى يەر كىم ئارتۇق سودىسىدا تەخمىنەن 60% يەر ھۆكۈمەت قوللىغان شىركەتلەر تەرىپىدىن تۆۋەن باھادا سېتىۋېلىنغان ئىكەن. بۇ خىلدىكى سېتىش ۋە سېتىۋېلىش مەشغۇلاتلارنىڭ يەنە داۋاملىشىشى مۇمكىن ئىكەن. فرانسىيە ئاخبارات ئاگېنتلىقىنىڭ 21-نويابىر خەۋىرىدە ئېيتىلىشىچە، خىتاي بىلەن قاتار ئوتتۇرىسىدا توختامنامە تۈزۈلۈپ، قاتارنىڭ خىتاينى 27 يىل سۇيۇقلاندۇرۇلغان تەبىئىي گاز بىلەن تەمىنلىشى كاپالەتلەندۈرۈلگەن. قاتار ئېنېرگىيە مىنىستىرى بايانات بېرىپ، دۆلەت ئىگىلىكىدىكى قاتار ئېنېرگىيە شىركىتىنىڭ خىتاي نېفىت خىمىيە شىركىتىگە ھەر يىلى 4 مىليون توننا سۇيۇقلاندۇرۇلغان تەبىئىي گاز ئېكسپورت قىلىدىغانلىقى توغرىسىدا توختام تۈزۈلگەنلىكىنى، توختامنىڭ 27 يىل داۋاملىشىدىغانلىقىنى جاكارلىغان. ئۇ يەنە مەزكۇر توختامنىڭ تارىختىكى سۇيۇقلاندۇرۇلغان تەبىئىي گاز سودىسىنى كۆزدە تۇتقان ئەڭ ئۇزۇن مۇددەتلىك مال تەمىنلەش توختامى ئىكەنلىكىنى دېگەن. خەۋەردە قەيت قىلىنىشىچە، رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشى پارتلىغاندىن بۇيان، ياۋروپا دۆلەتلىرىنىڭ ئېنېرگىيە جەھەتتە قاتارغا بولغان ئېھتىياجى كۆرۈنەرلىك ئاشقان. ئەمما قاتار بىلەن ياۋروپا ئوتتۇرىسىدىكى سۆھبەتلەر ئىزچىل ھالدا ئۈنۈمگە ئېرىشەلمەي كەلگەن. چۈنكى گېرمانىيەنى ئۆز ئىچىگە ئالغان بىر قانچە ياۋروپا دۆلەتلىرى قاتارنىڭ ئاسىيا دۆلەتلىرى بىلەن ئۇزۇن مۇددەتلىك توختام ئىمزالىشىغا قارشى تۇرۇپ كەلگەن ئىكەن. نۆۋەتتە قاتار دۇنيادىكى سۇيۇقلاندۇرۇش تەبىئىي گاز ئىشلەپچىقىرىشتا ئەڭ ئالدىنقى دۆلەت بولۇپ، ئىشلەپچىقىرىش سەۋىيەسى ئامېرىكا ۋە ئاۋسترالىيە بىلەن تەڭ دەرىجىدە تۇرىدىكەن. خىتاي نېفىت خىمىيە شىركىتى باش لىدىرى ما يۇڭشىڭ بۇ توختام ھەققىدە بايانات بېرىپ مۇنداق دېگەن: «بۇ تارىخىي خاراكتېرلىك توختام بولدى. قاتار دۇنيادىكى ئەڭ چوڭ سۇيۇقلاندۇرۇلغان تەبىئىي گاز تەمىنلەش دۆلىتى. خىتاي بولسا قاتارنىڭ ئەڭ چوڭ ئىمپورت دۆلىتى» دېگەن. دولقۇن ئەيسا ۋە ئۆمەر قانات باشچىلىقىدا لاگېر شاھىتلىرىدىن قەلبىنۇر سىدىق، ئۆمەر بەكالى ۋە باشقا دەۋا ئاكتىپلىرىدىن تەشكىل قىلغان بىر گۇرۇپ كىشىلەر ئاۋسترالىيە پارلامېنتىدا گۇرۇپپىلارغا بۆلۈنۈپ، پارلامېنت ئەزالىرى ۋە كېڭەش پالاتا ئەزالىرى بىلەن كۆرۈشۈپ، ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندىكى كامپا، لاگېردا تۇرۇۋاتقان، شۇنداقلا ھازىرقى كارانتىن باھانىسى بىلەن ئاچ قېلىپ ئۆلتۈرۈلۈۋاتقان، ھايۋانمۇ تۇرمايدىغان يەرلەردە ئايرىپ كۆزىتىش باھانىسى بىلەن تۇرۇپ قېلىپ ئېچىنىشلىق ئىڭراۋاتقان شۇ چارىسىز قالغان خەلقىمىزنىڭ زۇلۇملىرىنى دەلىل، پاكىتلار، ۋىدېئولار بىلەن ئاڭلىتىش بىلەن بىرگە، ئاۋسترالىيە ھۆكۈمىتىنىڭ خىتاي ھاكىمىيىتى بىلەن بولغان ھەرقانداق ھەمكارلىقتا ئادالەتنى ياقلىشىنى، ئىرقىي قىرغىنچىلىقنى توختىتىشتا ھەق مەيدانىدا تۇرۇشىنى، مەجبۇرىي ئەمگەك مەھسۇلاتلىرىنى توختىتىشنى، خىتايغا ھەم شېرىك بولۇپ قالماسلىقىدىن ئاگاھلاندۇرغان. بۇ گۇۋاھلىق گۇرۇپپىسى ئاۋسترالىيە پارلامېنتىنىڭ قوللىشىغا ئېرىشكەن. ئاۋسترالىيەنىڭ ھەرقايسى شەھەرلىرىدىن ئۇزۇن مۇساپىلەرنى بېسىپ كېلىپ، پارلامېنت سىرتىدا سوغۇقتا نەچچە سائەتلەپ تۇرۇپ نامايىش قىلغان قېرىنداشلارمۇ ئاۋاز قوشقان. ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننى شۇنداق پىداكارلىق كۆرسىتىلگەندە، مېلىنى، ۋاقتىنى، بارلىقىنى ئاتىيالىغاندا، قۇربان بېرىلگەندە ئازاد قىلغىلى ۋە قىرغىنچىلىقتىن قۇتۇلدۇرغىلى بولىدۇ. ياۋروپا ئىتتىپاقى خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى قەبىھلىكلىرىگە چېتىشلىق تۆت نەپەر ئەمەلدارى بىلەن بىر ھۆكۈمەت ئاپپاراتىغا يۈرگۈزگەن جازاسىنى يەنە بىر يىل ئۇزارتماقچى بولغان. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا، ياۋروپا پارلامېنتى 22-نويابىر كۈنى ياۋروپا ئىتتىپاقىنىڭ جازالاش تىزىملىكىگە تېخىمۇ كۆپ خىتاي ئەمەلدارلىرىنى كىرگۈزۈشنى مۇنازىرە قىلغان. ياۋروپا ئىتتىپاقى ئىلگىرى ئاتالمىش شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق خەلق قۇرۇلتىيى دائىمىي كومىتېتىنىڭ مۇئاۋىن مۇدىرى جۇ خەيلۇن، سىياسىي قانۇن كومىتېتىنىڭ سابىق سېكرېتارى، ھازىرقى تىبەت پارتكومىنىڭ سېكرېتارى ۋاڭ جۇنجىڭ، سىياسىي قانۇن كومىتېتىنىڭ سېكرېتارى ۋاڭ مىڭشەن، ج.خ. نازارىتىنىڭ نازىرى چېن مىڭگو ۋە خىتاينىڭ ئىشلەپچىقىرىش قۇرۇلۇش بىڭتۈەنىنى جازالىغان. بريۇسسېل يۇقىرىقى تۆت شەخسنى شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇر ۋە باشقا مۇسۇلمان مىللەتلەرنى نىشان قىلغان كەڭ كۆلەملىك تەقىب، تۇتقۇن ۋە مېڭە يۇيۇش پروگراممىسىنىڭ لايىھىلىگۈچىلىرىدىن دەپ ئەيىبلىگەن. شۇنداقلا بىڭتۈەننى بۇ خەلقلەرگە قارىتىلغان كەڭ كۆلەملىك تۇتقۇن ۋە خورلاش قىلمىشىنىڭ جاۋابكارى دەپ كۆرسەتكەن. جەنۇبىي خىتاي شەھەر پوچتىسى گېزىتىنىڭ بىلدۈرۈشىچە، ياۋروپا كومىسسىيەسىنىڭ بىر كومىتېتى 30-نويابىر كۈنى جازا مۇددىتىنى ئۇزارتىشنى مۇزاكىرە قىلىپ، 5-دېكابىر تاشقى ئىشلار مىنىستىرلىرىنىڭ يىغىنىدا تەستىقلىتىدىكەن. بۇ 2019-يىلى مارت ئېيىدا يولغا قويۇلۇشقا باشلىغان بۇ جازانىڭ كېلەر يىلى مارت ئېيىدا قايتا يېڭىلىنىدىغانلىقىنى كۆرسەتكەن. بۇ جازا ياۋروپا ئىتتىپاقى بىلەن خىتاي ئارىسىدا مىسلى كۆرۈلۈپ باقمىغان دىپلوماتىك سۈركىلىشنى كەلتۈرۈپ چىقارغان. جەنۇبىي خىتاي سەھەر پوچتىسى گېزىتىنىڭ ۋەزىيەتتىن خەۋەردار دىپلوماتلارنىڭ سۆزلىرىدىن نەقىل كەلتۈرۈشىچە، شەرقىي تۈركىستاننىڭ كىشىلىك ھوقۇق ۋەزىيىتىدە ھېچقانداق بىر ياخشىلىنىش بولمىغاچقا، جازانى ئۇزارتىش قارارى دېكابىر ئېيىدا ھېچقانداق مۇنازىرىسىز ماقۇللىنىشى مۇمكىن دەپ قارالماقتا. ئاتالمىش شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق پارتكوم سېكرېتارى ما شىڭرۇي ئىلگىرى غۇلجا قاتارلىق جايلاردا يۈرگۈزۈلۈپ، ئاچارچىلىق پەيدا قىلغان ۋە نۇرغۇن ئادەمنىڭ ئۆلۈشىنى كەلتۈرۈپ چىقارغان قاتتىق كارانتىن تەدبىرلىرىنى قەشقەردە قەتئىي ھەل قىلغۇچ ۋە ئەڭ قاتتىق رەۋىشتە يولغا قويۇشنى تەلەپ قىلغان. ما شىڭرۇينىڭ يۇقىرىقى يوليورۇقىنىڭ 2017-يىلى باشلانغان چوڭ تۇتقۇندا ئېغىر تالاپەتكە ئۇچرىغان بۇ رايونلاردا غۇلجا قاتارلىق جايلاردىكى كارانتىندا يۈز بەرگەن پاجىئەلەردىنمۇ ئېغىر ئاقىۋەتلەرنى كەلتۈرۈپ چىقىرىشىدىن ئەندىشە قىلىنماقتا. ئاتالمىش شىنجاڭ گېزىتىنىڭ خەۋەر قىلىشىچە، ما شىڭرۇي 21-نويابىر كۈنى قەشقەرگە بېرىپ، خىتاي ۋىرۇس يۇقۇمىغا قارشى يولغا قويۇلغان كارانتىن تەدبىرلىرىنى كۆزدىن كەچۈرگەن. ئۇ قەشقەردە بەرگەن يوليورۇقىدا نۆۋەتتىكى يۇقۇمنىڭ ئالدىنى ئېلىش ۋە كونترول قىلىش ۋەزىيىتىنىڭ ئېغىرلىقى ۋە مۇرەككەپلىكىنى ئېنىق تونۇپ يېتىپ، ئۈچتە تەۋرەنمەسلىكتە قەتئىي چىڭ تۇرۇش، يەنى قەتئىي ھەل قىلغۇچ ۋە ئەڭ قاتتىق تەدبىرلەرنى يولغا قويۇپ، تارقىلىش زەنجىرىنى تېزدىن توسۇپ، يۇقۇمنىڭ تارقىلىشىنى چەكلەش ۋە ئۇنى ئەڭ تۆۋەن چەككە چۈشۈرۈش كېرەك، دېگەن. ما شىڭرۇي سۆزىدە كونكرېت قانداق ھەل قىلغۇچ تەدبىرلەرنى ئېلىشنى تەلەپ قىلغانلىقى تىلغا ئېلىنمىغان بولسىمۇ، رايوندىن تارقالغان ئۇچۇرلاردا خىتاي دائىرىلىرىنىڭ پۇقرالارنى شارائىتى ئىنتايىن ناچار، چوڭ كۆلەمدىكى لاگېر شەكىللىك ئورۇنلارغا كوللېكتىپ قامىغانلىقى كۆرسىتىلمەكتە. تۈركىيەدىكى قارار گېزىتىنىڭ 21-نويابىر ئېلان قىلىنغان بىر خەۋىرىدە، خىتاينىڭ يۇقۇمنى باھانە قىلىپ ئۇيغۇرلارنى ئۆلۈم كارانتىنىغا مەھكۇم قىلغانلىقى، ئۈرۈمچىدىكى بىر كارانتىن لاگېرىغا ئاز دېگەندە 600 كىشىنىڭ سولانغانلىقىغا دائىر ۋىدېئولارنىڭ تارقالغانلىقى بىلدۈرۈلگەن. ئاتالمىش شىنجاڭ گېزىتىنىڭ خەۋىرىدە ئېيتىلىشىچە، ما شىڭرۇي قەشقەردە قىلغان سۆزىدە يەنە يۇقۇمدارلار ۋە ئۇلار بىلەن ئۇچراشقۇچىلارنى يۆتكەش، يىغىۋېلىش ۋە ئايرىۋېتىش ئۈنۈمىنى ئۆستۈرۈشنى تەلەپ قىلغان. مەلۇم بولۇشىچە، ما شىڭرۇي بىلەن ئوخشاش بىر ۋاقىتتا ئاتالمىش ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق ھۆكۈمەتنىڭ رەئىسى ئەركىن تۇنىياز خوتەنگە بېرىپ، قامال تەدبىرلىرىنى كۆزدىن كەچۈرگەن ئىكەن. ئەركىن ئاسىيا رادىيوسى 23-نويابىر خەۋىرىدە، بىنا خەۋەرلىرى تورى بانكوكتىكى پارتلاشقا جاۋابكار دەپ قارالغان ئىككى ئۇيغۇرنىڭ 22-نويابىر كۈنى سوتلانغانلىقىنى خەۋەر قىلغان. 7 يىل بۇرۇن بانكوكتىكى پارتلاش ۋەقەسىگە مەسئۇل دەپ گۇمان قىلىنىپ تۇتۇلغان ئىككى ئۇيغۇر گۇماندار بۇ سوتتا ئۆزلىرىگە پايدىسىز گۇۋاھلىق سۆزلىرىنى ئاڭلىغان. خەۋەردە بىلدۈرۈلۈشىچە، بىلال مۇھەممەد بىلەن يۈسۈپ مىرەلى ئىسىملىك بۇ ئىككى ئۇيغۇرنى سوتلاش تەرجىمان مەسىلىسى ۋە خىتاي ۋىرۇس يۇقۇمى سەۋەبىدىن كېچىكىپ كەتكەن ئىكەن. 22-نويابىر كۈنى تايلاندنىڭ بومبا بىر تەرەپ قىلىش مۇتەخەسسىسلىرى ۋە ئىككى ساقچى سوتتا گۇۋاھلىق بېرىپ، بۇ ئىككى ئۇيغۇرنىڭ 2015-يىلى 17-ئاۋغۇست كۈنى تايلاندتىكى بىر بۇتخانىنى بومبا قويۇپ پارتلاتقانلىقىنى، 20 ئادەمنىڭ ئۆلۈپ، 100 ئادەمنىڭ يارىلانغانلىقىنى ئېيتقان. ئەگەر ئۇ ئىككىيلەنگە بومبا ساقلاش ۋە قەستلەپ ئادەم ئۆلتۈرۈش جىنايىتى بېكىتىلىپ قالسا، ئۇلار ئۆلۈم جازاسىغا دۇچ كېلىدىكەن. سوتتىكى ئاقلىغۇچى ئادۋوكات چۇچارت كانپاي سوتتا ئوتتۇرىغا قويۇلغان ئىسپاتلارنىڭ گۇمانلىق ئىكەنلىكىنى بىلدۈرگەن بولۇپ، نەق مەيدانغا باشتا بارغان ساقچىلار ئەمەس، ئەسكەرلەر ئىكەن. ساقچىلار يېتىپ كېلىشتىن بۇرۇن نەق مەيدانغا شۈبھىلىك نەرسىلەر تاشلاپ قويۇلغان ئىكەن. خەۋەردە كۆرسىتىلىشىچە، تايلاندتىكى بىر ئەمەلدار بۇ پارتلاشنىڭ خىتايغا قايتۇرۇپ بېرىلگەن 100 ئۇيغۇر سەۋەبىدىن تايلاندتىن ئۆچ ئېلىش ئۈچۈن پىلانلانغانلىقىنى، ئەگەر بۇ ئىككى ئۇيغۇرغا ئۆلۈم جازاسى بېرىلگەن تەقدىردە خىتايدا ئىجرا قىلىنىشى مۇمكىنلىكىنى بىلدۈرگەن. نۆۋەتتە بۇ سوتنىڭ تەرەققىياتى تاراتقۇلارنىڭ دىققەت نەزىرىدە بولماقتا. ئامېرىكىنىڭ ئىقتىساد خەۋەرلىرى قانىلى بولغان رويتېرس ئاگېنتلىقىنىڭ خەۋەر بېرىشىچە، خىتاينىڭ ئايفون قاتارلىق ئېلېكتر ئۈسكۈنىلىرى ياسايدىغان فۇشىكاڭ زاۋۇتىنىڭ نەچچە يۈز ئىشچىسى ھۆكۈمەتنىڭ يۇقۇمنى تىزگىنلەش سىياسىتى ۋە زاۋۇتنىڭ خارابلاشقان ۋەزىيىتىگە نارازىلىق بىلدۈرۈش ھەرىكىتى قوزغىغان. خەۋەردە كۆرسىتىلىشىچە، جىڭجۇڭدىكى فۇشىكاڭ زاۋۇتىنىڭ ئىشچىلارغا بېرىدىغان مۇكاپات پۇلىنى ئارقىغا سۈرگەنلىكى بۇ نارازىلىق ھەرىكىتىنىڭ باشلىنىشىغا سەۋەب بولغان. خىتايدا كەم كۆرۈلىدىغان بۇ ھەرىكەت مەزكۇر زاۋۇتتا يۈز بەرگەن قامال سىياسىتىگە قارشى نارازىلىقنىڭ ئەۋجىگە چىققان ھالىتى دەپ قارالماقتا ئىكەن. بۇ ئىشچىلار 23-نويابىر كۈنى ئەتىگەندە فۇشىكاڭ زاۋۇتىنىڭ ئالدىغا كېلىپ، «ئىش ھەققىمىزنى بەر» دەپ شوئار توۋلاپ نارازىلىق بىلدۈرگەن ھەمدە زاۋۇتنىڭ ئالدى دەرۋازىسىدىكى كامېرالارنى چېقىۋەتكەن. يەرلىك ھۆكۈمەت كۈچلىرى ئۇلارغا ياش ئاققۇزۇش بومبىسى ئاتقان. جىڭجۇدىكى فۇشىكاڭ زاۋۇتى ئەسلىدە 200 مىڭ ئىشچىنى قوبۇل قىلغان بولۇپ، يۇقۇمنى قامال قىلىش سىياسىتى كەلتۈرۈپ چىقارغان مالىمانچىلىقتا نەچچە مىڭلىغان ئىشچى زاۋۇت قورۇسىدىن قېچىپ كەتكەن. زاۋۇت ئۇلارنى تۇتۇپ قېلىش ئۈچۈن يۇقىرى مائاش ۋە مۇكاپات بېرىشنى ۋەدە قىلغان، ئەمما بەرمىگەن. جىڭجۇدىكى فۇشىكاڭ دۇنيا بويىچە ئەڭ چوڭ ئايفون ئىشلەپچىقىرىش زاۋۇتى بولۇپ، دۇنيادىكى 80% ئايفون بۇ زاۋۇتتىن چىقىدىكەن. نۆۋەتتە بۇ زاۋۇتنىڭ ئىشلەپچىقىرىشى توختاپ قالغان بولۇپ، بۇ ئاينىڭ ئاخىرىغىچە ئەمگەك كۈچى تېپىپ ئىشلەپچىقىرىشنى ئەسلىگە كەلتۈرۈش مۇمكىن ئەمەس ئىكەن.